اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. اڳوڻي وزيراعظم ۽ نون ليگ سربراهه نواز شريف چيو آهي ته پنجاب ترقي يافته صوبو آهي، منصوبا مڪمل ٿي رهيا آهن، پنجاب ۾ امن امان جا معاملا به بهتر آهن، اسپتالن جو ڄار وڇايو پيو وڃي، ڪي پي ڪي ۽ ٻين صوبن جا ماڻهو علاج لاء پنجاب اچي رهيا آهن، خواهش آهي ته اليڪشن ۾ ڪاميابي حاصل ڪري عوام جي خدمت ڪيان. آزاد ڪشمير ۽ گلگت بلتستان جي عهديدارن کي خطاب ڪندي نواز شريف چيو آهي ته اين ايف سي ايوارڊ خيرات نه پر حق آهي، گلگت بلتستان ۽ آزاد ڪشمير کي اين ايف سي تحت فنڊ ملڻ گهرجن، وزيراعظم شهباز شريف سان ان باري ۾ ڳالهائيندس، پارٽي اصولن تي ڪا به سوديبازي نه ٿيندي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته دهشتگردي جو نئون خطرو افغانستان مان اڀري رهيو آهي، عالمي برادري افغان حڪومت مٿان دٻاء وجهي، پاڪستان تڪرارن جو ڳالهين ذريعي پرامن حل چاهي ٿو. ترڪمانستان جي شهر اشڪ آباد ۾ عالمي فورم کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته پاڪستان عالمي امن لاء ڪردار ادا ڪندو رهندو. پاڪستان جي حمايت سان غزه ۾ امن معاهدو ٿيندو، جنگ بندي جي نتيجي ۾ لکين فلسطين سک جو ساهه کنيو. Peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته ملڪي سالميت خلاف ڪم ڪندڙن کي سختي سان منهن ڏنو ويندو، پي پي جمهوري پارٽي آهي جنهن عوامي خدمت جو بار کنيو آهي، سمورين سياسي پارٽين کي پنهنجي دائري ۾ رهي سياست ڪرڻ گهرجي. گورنر پنجاب سان ملاقات بعد ڳالهائيندي بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو آهي ته آئون پاڻ پنجاب جي گهٽي گهٽي ۾ ويندس، ماڻهن جا مسئلا حل ڪرڻ جي ڪوشش ڪنداسين. پارٽي اڳواڻ ۽ ڪارڪنن بلدياتي اليڪشن ۾ مخالفن کي ٽف ٽائيم ڏيڻ لاء تياري ڪن، جلد ٻيهر لاهور جو دورو ڪندس. ترقياتي اسڪيمون گهٽايون وينديون، گريڊ 17 کان 22 جي آفيسرن جا اثاثا پبلڪ ڪيا ويندا، صوبائي يا وفاقي حڪومت ڪڻڪ جي خريداري لاء امدادي قيمت مقرر نه ڪندي، پاڪستان قرض پروگرام لاء I M F جون 23 شرطون مڃي ورتيون. I M F جو چوڻ آهي ته حڪومت يقين ڏياريو آهي ته شگر سيڪٽر مڪمل طور ريگيوليشن کان آزاد هوندو، ڀاڻ ۽ ڪيڙا ماريندڙ دوائن مٿان ايڪسائيز ڊيوٽي ۾ 5% اضافو ڪيو ويندو. بجلي سسٽم ۾ نقصان کي گهٽايو ويندو، ڪرنسي کي لچڪدار رکيو ويندو. سجاول کلي ڪچهري ۾ پيرسن مٿان تشدد جو سنڌ اسيمبلي ۾ پڙاڏو، اپوزيشن ليڊر علي خورشيدي چيو آهي ته منسٽر صاحبه جي کليل ڪچهري ۾ پيرسن مٿان فٽبال وانگر تشدد ڪيو ويو، شڪايت ڪرڻ تي ان شخص مٿان پوليس جي موجودگي ۾ تشدد ٿيو. ايوان کي ٻڌايو وڃي ته ان شخص جو ڇا ٿيو؟ سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ جواب ڏيندي چيو آهي ته هر شهر ۾ صوبائي وزير کليل ڪچهريون ڪري ماڻهن جا مسئلا ٻڌن ۽ حل ڪن ٿا، گذريل ڏينهن افسوسناڪ واقعو پيش آيو، پيرسن جو زمين جو مسئلو هو، زمين جي معاملي تان جهيڙو ٿيو، پوليس ضابطو آڻي وڏي نقصان کان بچايو. گهرو وزير ضياء الحسن لنجار چيو آهي ته سجاول واقعي جو نوٽيس ورتو آهي، جاچ ٿيندي، واقعي ۾ جيڪو به ذميوار هوندو ان کي سزا ملندي. شهداد ڪوٽ ۾ هوٽل اندر چانهه دير سان کڻي اچڻ تان ٻن ڌرين ۾ جهيڙو، ست ڄڻا زخمي، باريجا ۽ چانڊيا ڌرين ۾ جهيڙي دوران لٺيون ۽ سروٽا لڳڻ سبب ست ڄڻا زخمي ٿي پيا. زخمين ۾ فرحان ڀاريجو، جميل امداد ڀاريجو، معتبر چانڊيو، علي رضا چانڊيو ۽ ٻيا شامل. ڄامشوري ۾ ايم نائن موٽر وي وٽ ڪار جي ٽڪر ۾ روڊ پار ڪندڙ نوجوان فوت، فوتي جي کپرو واسي 25 ورهين جي محمود راڄڙ طور سڃاڻپ، لاش لمس اسپتال منتقل. ڪراچي ۾ ٻه ڌار ڌار روڊ حادثا، نينگر ۽ عورت سميت چار ڄڻا فوت، سپر هاء وي تي بحريا ٽائون ڀرسان تيز رفتار ٽرڪ ۽ ڪار ۾ ٽڪر، حادثي ۾ عورت سميت ٽي ڄڻا موقعي تي ئي فوت، ڪورنگي واري علائقي ۾ ٽينڪر جي ٽڪر ۾ 12 ورهين جو ٻارڙو حياتي وڃائي ويٺو، ٺٽي ويجهو جوابدار ڀاء کي قتل. ٺٽي ويجهو جوابدار ڀاء کي قتل ڪرڻ بعد پاڻ به آپگهات ڪري ڇڏيو، ڪي ڊي اي موري ڀرسان ڀائرن ۾ معمولي ڳالهه تان جهيڙو، فائرنگ ۾ نصير پليچو مارجي ويو، ٻيو ڀاء لڌو پليچو اسپتال ۾ زخمن جي سٽ نه سهندي فوت. وارثن جو چوڻ آهي ته لڌو پليچو ڀاء کي قتل ڪرڻ بعد پاڻ کي گولين آپگهات ڪيو آهي. ڪوٽڙي ۾ پاڻي کوٽ ۽ ٽينڪر مافيا خلاف شهرين جو تواخڻي انوکو احتجاج، سائيٽ سچل سرمست ڪالون جا رهواسي روڊن تي نڪري آيا، مک چوڪ تي احتجاجي مظاهرو، شهرين دانهيندي چيو آهي ته پيئڻ جي پاڻي کان محروم ۽ ٽينڪر مافيا جي هٿان يرغمال آهيون، پاڻي لائنيون بحال نه ٿيڻ ڪري پئسن تي مهانگو پاڻي خريد ڪري رهيا آهيون. تڪ جا چونڊيل نمائندا خاموش آهن، نوٽيس وٺي جلد مسئلو حل ڪيو وڃي.